ڏيهه پرڏيهه ۾ موجود منهنجي سمورن سڄڻ ساٿين کي پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ تي ڀليڪار. اسلام عليڪم نمستي حق موجود چاڪ چڱا ڀلا جوڙ متارا کيکيرا آسودا ڪهڙا توهان جا حال ڪهڙا احوال. سنڌ پاڪستان جي ضلعي ٿرپارڪر جي هيڊ ڪوارٽر واري شهر مٺي، چيلهار، ڇاڇرو، ڪانٽيو، اسلام ڪوٽ، ڏيپلو، ننگر پارڪر، ڪارونجهر، ڪجلا سر، نيڻي سر کان ٿيندي ڪاسبي تائين ۽ اتان وري واپس ورندي کوکڙا پار، جالو چورو، واسڻبا، ڀٽاڙو، پرچي اسٽيشن، ڇوڙ، نيو ڇوڙ، واسڻبا، هاسيسر، ساڍر، ڍورو نارو، پٿورو، نبي سر، نوهٽو ۽ امراڻي جي سموري ڪس ۾ وسندڙ ماروئڙن ڍاٽڙن سميت توڙي ليڪي جي ان پار، بارڊر جي ان پار ٻاڙمير، جيسلمير، بيڪانير، جوڌپور، رڻ ڪڇ ۽ ڪڇ ڀڄ ۾ وسندڙ منهنجن ماروئڙن ڍاٽڙن سنڌي سٻاجهڙن کي توڙي ڪارونجهر کان ڪشمور ۽ ڪينجهر کان ڪيٽي بندر ۽ ڪراچي تائين وسندڙ سمورن سانگين، جهانگين ۽ ماروئڙن کي مارو ڍاٽي ٿرين کي سڪ ڀريو سلام نمستي حق موجود ڪهڙا توهان جا حال ڪهڙا احوال. جي ها دوستو پنهنجو يوٽيوب چينل ٿر ٿاڪ توهان کي ڪيئن ٿو لڳي لوڪ گيت اسٽوريون هي لوڪ گيت جون ڪهاڻيون لوڪ گيت جيڪي ٿر جي حالتن تي ٿر جي ثقافت تاريخ ۽ ڪلچر تي ڳايا ويا انهن تي ٻڌل هي خوبصورت اسٽوريز پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ تان توهان تائين پهچن پيون ٻڌايو ۽ پنهنجي راء ڏيو ته هي لوڪ گيت اسٽوريز جيڪي توهان جي پنهنجن ماروئڙن ۽ ڍاٽيڙن جا داستان آهن توهان کي ڪيئن ٿا لڳن ۽ جيڪڏهن اهي اسٽوريز توهان کي پسند اچن ٿيون ته پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ کي سبسڪرائيب ضرور ڪريو نه رڳو سبسڪرائيب ڪريو پر سبسڪرائيب ڪرڻ سان گڏ ان کي لائيڪ ڪريو وڊيوز کي ڏسي انهن کي شيئر ڪيو ۽ ڪمينٽس ضرور ڪيو دوستو توهان جي رڳو هڪڙي ڪلڪ سان اسان جي يوٽيوب چينل ٿا ٿر ٿاڪ کي همت ملندي مدد ملندي ۽ ان کي اڃا وڌيڪ ترقي ۽ اڃا وڌيڪ جيڪو سو تيزي سان هو مقبوليت طرف وڌندو. اڄ پاڻ ڳالهائينداسين ٿر ڍاٽ ۽ مارواڙ جي ڏيهه پرڏيهه ۾ مشهور هند سنڌ جي معصوم ۽ مٺڙي خوبصورت فنڪار حيدر رند جي پاران ڳايل تاريخي ۽ ثقافتي ريتن رسمن تي ٻڌل خوبصورت لوڪ گيت موريو ۽ ڳالهائينداسين ان موريي جي اسٽوري ۽ ڪهاڻي تي ته اصل ۾ هي موريو لوڪ گيت ڇو ڳايو ويو. بنيادي طور تي ٿر انتهائي حسين ۽ خوبصورت سڄي دنيا جي اندر انتهائي رچ ڊيزرٽ جي طور تي مشهور آهي يعني شاهوڪار صحرا آهي، شاهوڪار رڻ پٽ آهي، شاهوڪار ريگستان آهي. ٿر جون سفيد واريء جون ڀٽون، دڙا، پاساڙا ۽ پٽ، پلر پالوٽ، ويريون، تڙ ۽ تماچي جي تنوار اهي سمورا رنگ ٿر، ڊيزرٽ، راجستان ۽ ان سموري ڍاٽ پرڳڻي ۾ نه رڳو انتهائي خوبصورت ۽ سهڻا لڳندا آهن پر سڄي دنيا جا سياح سڄي سڄي دنيا جا سير تفريح ڪندڙ شوق رکندڙ سمورا سياح ۽ ماڻهو هن ڊيزرٽ کي گهمڻ جي جسارت ڪندا آهن ۽ دل ۾ هڪڙي خواهش ۽ حسرت رکندا آهن ته ڪاش اسين سنڌ پاڪستان جي هن حسين ۽ خوبصورت ٿر ڊيزرٽ کي گهمي ڏسون. جتي چوڙيلن جا چاڳ آهن، جتي وٿاڻن تي ولار آهن، ماروئڙا جهانگيئڙا آهن. جتي گوگر گوگرال سان گڏ روهيڙي جا رتا گل آهن، جتي ڪنڊين، سنگري ۽ ٻٻرن پلڙو جهڙا انتهائي حسين ۽ خوبصورت منظر به موجود آهن. ٿر جيڪو انتهائي حسين ۽ خوبصورت ٿر آهي. اسان جي مئاسين سفر ميو ساٿي ته ماڻيندا منزل منهنجا ڍول ڍاٽي. اهي منهنجا ڍول ڍاٽي جن کي نه رڳو ٿر جي لوڪ فنڪارن ۽ لوڪ شاعرن ڳايو آهي پر سنڌ جي تمام وڏن مشهور ۽ نامور شاعرن ۽ فنڪارن به ٿر کي ڳايو آهي. اهڙي ئي ٿر جو انتهائي حسين ۽ خوبصورت موريو، هي ٽهوڪا ڏيندڙ مور جي ڪهاڻي، جنهن ۾ موريو گيت ۽ ان ۾ وري ڍاٽڪي ۾ مشهور ٿيو اهو لوڪ گيت ته موريا موريا ري تون ڪيان ٻوليو ڍڙتي رات رو يعني لهندڙ سج جي لامن ۾ شفق لالاڻ جا جهيڻا ٿيندڙ رنگ ۽ ان بعد ٿر جي خوبصورت واري جي سفيد ڀٽن تي ڀر سان لهندڙ سج جي انهن منظرن بعد رات جي پهرن طرف وڌندڙ اهي خوبصورت ۽ حسين منظر ۽ انهي ٿڌڪار واري ٿر جي واريء جي سموري منظرن ۾ وري ڪارونجهر جي ڪور تي موجود ڪنهن سائي پيلي مور جو نچڻ حليم باغي جي شاعريء ۾ اهڙيون تشبيهون ڇا ماڻهوء کي گهائي نٿيون وجهن؟ درد جا سمورا منظر اٻڙڪا ڏئي ٽهڪي ٿا پون ۽ موريء جو رقص، موريء جو نچڻ، موريء جو ڪڏڻ ٽلڻ ۽ ان سان گڏ وري ڊيل جي ٽور، هلڻ ۽ هلڪڻ ۽ اهي ناز انداز ڪارونجهر دنيا جي اندر سمورن جبلن جا رنگ ناسي آهن يا ڀورڙا آهن يا ٻيا جيڪي ڪلر آهن انهن سان مشابهت رکندڙ پر ٿر جي انتهائي حسين ۽ خوبصورت شاعر هرچند ساگر جو چوڻ آهي ته سڄي دنيا جي اندر صرف هڪڙو ئي جبل آهي ڪارونجهر جنهن جو رنگ به ڪارو آهي ۽ اهو انتهائي حسين ۽ خوبصورت منظر جڏهن اتي وري وڻ ڦوٽ ٿئي ٿي ۽ ان جا منظر جڏهن برسات جي انهي ولهار وسڪاري بعد عروج تي هوندا آهن ته وري سياحن جي هڪڙي بلڪل نه کٽندڙ سلسلي واري قطارن سان جڙندڙ منظر به پنهنجا انتهائي حسين ۽ خوبصورت رنگ رکن ٿا. ته جي ها دوستو موريو جنهن جي متعلق اهو چوڻ آهي ته ان جو آواز مٺڙو آهي. هن دنيا جو حسين ترين پکي مور آهي ۽ ان موريي جي متعلق حيدر رند جڏهن پنهنجي مٺڙي ۽ معصوم آواز ۾ هن لوڪ گيت کي ڳايو ته اهو لوڪ گيت نه رڳو هتي پر مارواڙي، راجستاني سموري علائقي ڍاٽ، ٿر پرڳڻي ۾ ۽ سنڌ پاڪستان جي ان انتهائي حسين ۽ خوبصورت ڪيرٽي کان وٺي ڪارونجهر ۽ ڪجلا سر تائين جيڪي مارو ماڻهو وسن ٿا انهن کي هي موريي جو جيڪو لوڪ گيت آهي دل سان هانء سان هنڊائي رکڻ ۽ ان کي بار بار ٻڌڻ جي حسرت رهي ٿي. تنهن جي ڪري هي لوڪ گيت ٿر جي نه رڳو مردن ۽ نوجوانن پوڙهن پڪن ۾ مشهور آهي پر ٿر جي عورتن ۾ ٿر جي هر ٽهيء جي ناريء ۾ هر ٽهيء جي عورت ۾ ٿر جي خوبصورت حسين سهاڳڻين کان ويندي ٿر جي ٻڍڙين عورتن تائين به موريء جي لوڪ گيت کي نه رڳو ڳايو ۽ ياد ڪيو وڃي ٿو پر موريء جي پنک کي انتهائي احترام سان رکيو وڃي ٿو، گهرن ۾ سجايو وڃي ٿو، هن کي معصوم، مٺڙو ۽ پاڪ پويتر پکي به مڃيو وڃي ٿو. موريو جنهن جي لاء اهو به مشهور آهي ته جڏهن سهاڳڻ جي وچ سينڌ جي سير تي جڏهن موريي جو جيڪو سو هڪڙو جهومڪ رکيو ويندو آهي ته ان جي اها نشاني هوندي آهي ته اها پڪ سهاڳڻ يقيني طور تي سهاڳڻ آهي ته اهڙا خوبصورت منظر سان جڙيل ڀونگين، ڀٽن، چونرن ۽ ڪڙن ڪاسبين تي مشتمل هي لوڪ گيت ٿر جي ڍاٽ ۽ مارواڙ جو انتهائي حسين مارواڙي راجستاني لوڪ گيت جيڪو اڄ به تمام گهڻو مقبول ۽ مشهور آهي توهان به ان کي ضرور ٻڌجو اڄوڪي هن وڊيو ۾ ايترو ئي ملنداسين وري ڪنهن ٻي وڊيو ۾.